ururka kulan oo ka shaqeeya taakulaynta dadka tabaaleysan iyo kuwa maskaxda ka jiran ee Soomaaliland isla markaana xaruma kula dalka dabadiisa iyo gudahaaba ayaa maanta waxa ay soo gaarsiiyeen isbitaalka dhimirka ee magaalada Berbera deeq isugu jirta marowaxdo iyo waliba furshaanta lagu seexdo sidoo kale waxa ay halkaas uga bineeyeen dadka ku jira isbitaalkaasi taangi biyo loogu talagalay in biyaha loogu qaboojiyo dadka ku jira isbitaalkaasi dhimirka عنب علم الروبلي يا ياسمين محمود دولا يرى او كمدها هوان كي يغو ديقدا سيدي اسلامر كانا كي يميد دل كدبديسا ايا يغو فافاهن ديرا دا كبحيي ديقدا يا وحا يغو تلقلين يغو نوغو باقي داد كي سو بحيي اسلامر كانا كو سيغنا دل كدبديسا انا ري كدالين عاون تا ولا لهو دا تبالي سنة كو جرا عسبتال كدمير كي مغالا دا بربرا اسلامر كانا وحا اي هوس تا كحريقين ان اسبدل ويني كم وغدو عسبتال كدمير كي مغالا دا بربرا كدمير كي لوغا شاكي يسيدي وهر الله الرحمن الرحيم هل كان مانتو واحد نتشوقنا نختار كي نملكا دات كي مسكح دكا حنو سنة يبان مانت هل كان كسوا بوقناي دا الحمد لله رب العالمين هاوشي نوا نو قبا قبا ودي امكو فرشان تيبان نقدم بايا مرا وحدي واتاسو والا صوت دوبي تانجي نوا كانوا دوا نو هرسنية ودوبي ناساقنا مركا وان صو مرناي قايبتا دو مركا يا قايبتا رقبا وصو عرقناي runtii anigu markaan si hoos u sii dhaadhaco qaybta markaad mooday inay aad iyo aad u sii dhibaato ugu sii ugu badan tahay laakiin alxamdulillaah sidoo aan jiray markay noo sheekeyeen inamada ka shaqeynaya iyo maamulku aad iyo aad u fiican yahay waayo dadkiisi ayaa maanta u soo jeeda oo wax weeye si fiican fiican ayaa hawsha u magaranaysa ama caawimaha noqoto ama ogaal hoosimaha noqotay aad baa loo og yahay marka waxaad loogu farxo marka waxaan ka codsanayaa dadkaygii qurba jooga ahaa hawshan waday ee bilaabay inay dhameystiraan oo sideeda loo dhameystiro waayo halkay ku baxday oo halkay saxda ahayd baan idin leeyahay intaynu ka bixin jirnay inaynu laban laabno saddex laabno ayaa qurux badan baan idin leeyahay qofkii arkay uunba arkay marka aad baanu idinku mahadcelinayaa halkay gashay lacagtiinii iyo halkaan ku qabanayna waa annaga idin soo duubnay idin soo tusnay marka halkaan aynu kasii wadi doonaa insha allah waan inagoo gacmo haysaysanna ayaynu halkaa kasii wadi doonaa walaahi aad iyo aad dareenkayga maanta dareenkayga maanta lama soo koobi karo waxaan ku yidhi farxad ayaan duulayaa aniga oo dee arkay ma garanaysa waxqabadkii halkii saxda ahayd inuu galay kii hore iyo kii dambe mid walba la iga sheekay mid walbana lay tusay ma garanaysaan ficil ahaanna uu arkay sheeko ahaanna uu maqlay aad baan ugu faraxsanahay mar walbana waxaan leeyahay waynu laban laabno waxqabadkeenna waynu hor u sii wadno imikana yaasmiin baan idinku wareejinayaa asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu أنا بعد ما يصير أرنكي وحنو مهنا قيادمان ما ملك دخترك ما ملك دجمدة قبل كساحل أتبن دي سلامة يا وما هتسين تسيد ونعكسن إن لو جدون تين أرنكا وحلاي هاي شغف يعم بارنتي هاي سان دخترك أنا يمكن واحد مدائن إن أد وسيد هروج في أي مرة روا نعاوني لكن واحد مدائن يمكا أد ونعكسن يا وحلاي هاي نقرشيني يعني لهاي هوا شيء نوف زيو دمان إن أنتي إن كقيب قاعدتين وحلاي هاي لهاي مثلاً كحسنات كهدين كدرة هلا وده شقيه ساسي الهوش نوكس أنا سا إن شاء الله بسم الله الرحمن الرحيم أن وعيان وأنا دين ما هتنقي شغالة هدل إيه دبيت بقى دتك وحكو درس ضي إيه إن مضك الشقيه الله بده نختار دقم ده أورن بك وده الشقيه قد ده ما هتسنتهين وعيان ماشين هول بدن بقى كسر عطوا قاد فر بدن إلهي مسانك حسنات كيدين سارة أنت كنتي أنت قبطية أنت إلى على سيبا مدة كلا واحد دوني أنا بقى قدره bulshada da afka Soomaaliga ku hadasha walaalayaal qof kasta oo wax sida qadaystay oo dhaqtarkan kula soo baxay sidii tooska ahayd ayay u yimaadeen halkii loogu talagalayna way qab way martay lacagtaasi saasa alaabta loogu iibiyay firshaantaasa lagu iibiyay marwaxadahaasa lagu iibiyay taangiga biyaha afartanka foosta qaada lagu iibiyay qof kasta oo lacag ku soo darsaday waxaan idin leeyahay lacagtiina halkaas ay martay waa inaa ogaataan ilaahayna miisaanka xasanaadka ha idin saaro dal iyo dabadna waxaanu jecel lahay inaa caawimada ka soo qayb gashaan haddu dalka yahay iyo haddu dabada yahayba ayaan idin rajaynaynaa inta af Soomaaliga ku hadasha gaar ahaan gobolka Saaxil ayaanu la hadlaynaa inay aad uga soo qayb galaan aad iyo aad baad u mahadsan tihiin mahadnaq baan idin jeedinaynaa iyo salaan qiimo badan oo waafiya bismillaahir rahmaanir rahiim alxamdulillaahi rabbil caalamiin wasalaatu wasalaamu calaa ashrafil anbiyaa'i wal mursaliin sayyidina maxamedin wa calaa aalihi wa saxbihi ajmaciin أنا الحمد لله رب العالمين إلهي بام هذا وحساك أنا لفديه قرب تشوكتي أوركا كولن
قارح عن قبل كساحل هذا بني كم حد علينا هذا ياد بنو فرحني وحقبت كينا وناكسن أو أنا هو أنا عدينا يوم ما دام ندور يلا واتن سنة شقيني إذا أنا مرنا بعثارك عين كاسلون نقولين سيراد نود بس عطان يضو أي كل شهور سيراد لو ديدي دي ياد وحقتينا نود بس عطان وحي أدقلي سين يوم يشهد أو حل قرية أود بس عطان الحمد لله رب العالمين أنا قلت كو قرب تاعنا هاي أوركا كلن أور أنا مرنا بي لو بكرنا معها دتك وادت كيني ويدي بهنيهن وقبل كيني وادت كيني ما أنت حنون سنيء ما أنت هنا جاء يدي هيانا إلهي من بق ما أنت يعني فرحة ده يكون شرنا يا ماشاء أي ولقد استارك لقوم قابل عندنا ولكن ما أنت يسجب على قابل يا والله جرى فرسنا يا فردبات كينتين كمبيوترات كينتين تانجي بيها ما أنت بيه لقى بيا مروح هذه بيكون قبل سنين فراشة دي بقى نقدم بيا سيدي دي بقى كشرة it's just I don't know just what to say it's incredible أنا واحد قالوا قرر ما يروح على واحد قدام مع مؤاد بنقوم هاد لأني أورك على كلهم أنا قا مع مليح استاركا جود بربرة محمود عجيب يوسف واحد كنت ودويني أنا عبد الرساق أه يعني بي إتش تي كورديتر أنا كنت ما هي سدواها عارف ماتك وقبل كسلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه وسلم إن هلك واحد كسلام يا إن مدحة إن استاركا يو أورك كلهم يقول بالشوكتا إن قبل كساحل إن وحن لي هاي السلام عليكم ورحمة الله وبركاته إن رهانتي بركان وحقا كير ورمبا جرون كسدالك إنك استو معمله وسيفة فهي رهانتي هذا ما أنتهى الكو جارسي سيني هاي ما أنتهى الكو شو وما شفت ما درجة ما أنت تاعين هاي إن ولي جيمو جارين واحد شفت وقت أنا هالكال سودا في شين رهانتي وهالكاس ويدك هو يقانين ماشين شيل مجنون ما أنت نو ودي جار كيا الحدي سوين شو نظافة دي سوادي عاركيا تجناشة هوا حد عارك سودو كله بيشك كوتشيرة يو سيد الدوين تي سلو سيد لود دويي رهانتي تاسنا وحكو تميد وحوي نسكاش إن قاموا تشرب حق بتمويل سومالي وترى ذا وحوي فرق لي فول ما دقضوا إن وحن رجعين إنه رهانتي إن كلمة كنتين وامد قادي بيشن كي إلهي وحن كبرينا إن ميسان كحسنات كيدون كدرو رهانتي وحي قبيا ذا يشيرنا وحن رجعين إن شاء الله إن أنا قال قيب قاطان مرة بعد هذه أدبنا إن سلام من الدمن تيمبا والسلام عليكم ورحمة الله وبركاته. قدوميها قلها دجان كده دك ماذا بربرع عبد شكور محمود حسن عدن يقدومية يقدومية كحجين كقبل كساحل أي يجونا كأماني أركا كلن دقها هذه شرك صعويان عسبتال كنمر كم قال ده بربرع يقولي بس إذا أيق قدم قدان ولا له هذا تبع لسنة عسبتال كاسيكو شراء يقولون كل دردار ما ينالي كدالين عاونتا يقولي بتاكلين تقول على هذا عسبتال كنمر ك مقال ده بربرع كشراء بس هو حاو كحصي ما يرك هذا دك ماذا بربرع هنا يقدران سدي دت كان وحبرشوا لو قصمين لها إسلام ركانا وحلو بري لها وبين استعين على أمور الدنيا والدين مرك هو إلهي بامحل مرك لبعض وحن إلهي سبحانه وتعالى وقبرينا إن مالنتا قيامه هولك له يلي باتضا إن إلهي سبحانه وتعالى كقد القاضى كلا وكشقية هولا بضن أو قبل كان ساحل لقفليو قارحانا من تلوس بتلكا وحلا تعبان كرو كقبتي وحن مر لبعض الله سبحانه وتعالى وقبرية سيدا عادتك أولا لها الله سبحانه وتعالى وحسكو ذي كقاضي أدو غفر حسين أدو قر حسين أدو ونات حسين أدو نفتين وكلوك سوق هذين الله سبحانه وتعالى ذي كنا أدو يدو واع معنى ما لها رفاتك أدو يدو وحايا أندرون قف أدو كنا كن رفاتي آخرنا كن رفاتي إن الله سبحانه وتعالى ذي كبت باديو مركا كلن أدبان ومهد علينا يا حنا تعالى هنا هل قضى بقى فايدستو كلن وحكي شقي ساعة مر والبا دت كديجان كا أودا شيء قبل كان ساحل أي كور وران لكن وحنا لا يا هاي هل كسر وق هذا هل كفر كسر وق هذا ودت كإن قف ولا عاويو وحكي قيابا قف أو حلا برا waxaan jecelahay inay reer kulan ka qayb qaataan si dadkoodu ay uga bixi lahaayeen madowga oo ay iyaga iftiinka ugu baxeen ee dibadaha u joogtaan in dadka halkan joogaanay inay iftiinka u soo baxaan oo ay soo baxaan jiil sida labada iskuul baad wax ugu tarteen waan ognahay labada iskuul balac badan bay kulanka ku dartay in jiil aqoon iyo cilmi ba leh
وخيراتك كو آسان كو دين إلهي سبحانه وتعالى قبل كان ساحل دقاي أي هادو تو نغدان كوي وكشغي سان كرايان نغنين كوا من دي بدك يمغو نصيب بطانو نغنين إن لغو تبعو داتك ودتك اللي قليو وقيبت أقوانت يا علمك وحبرشادة عافماتك إنا وحكا قبطان وإنت أسرا وسيق ودي داشين مركز سواد داشين مركز سواد تيب كاقا صدقتك بحسابة وحكولة باللامية وحكاقا نسخامية مشران وحكولة باللامية وحيادة هاي ستاك ولا باللامية ستحلامية فرلامية إلهي سبحانه وتعالى حيدك أبا المريان لي هاي مركي كوبادنا ماها مركي تمنادنا ماها بلونا ماها دماننا ماها حلقة كسيدة لي هاي ريكولان ملك سيدون كاي كتشوغان برغونا كولان يو كيبا لنشري لكن مكوي بلادين ملك سيدون كاي كتشوغتان أسود دالة من الله والسلام عليكم ورحمة الله أرركان كولان كوكيلك قربة شوكتا تبرعاتك يفلن تريغا أرركا كولان كشغين ايو كاكا وكيل صاحب دودا يوالا لهودا وصوق عرامي مقرنسا ديني باهيها حقا وحبرشادا اي حقا ستالادا اي حقا اديه قدادتك ضعفك ايو قبان ايان دي مقرنسا دي ايكو ديكي قليان هونتي وحي تهي دي وحلقو دايدا وقف حوقيسي يمرقيسي وحبوصو شغيستي ولالكيسو اما حانوسانيا اما وحبرشالاني هايسو اما لباتك الهايسو كو عاونيا وحويان واجر كبدا اجر قفقه عاديه بخينيا marka horta runtii waxaan leeyahay in miisaanka xasanadka ilaahay idin ku daro hablaha kasoo wakiil wakiilka ka kulana waxaan leenahay idinka laftigiina deew tamar badan iyo deej laba ajir ba qaadateen mid aqtiya lacagta ku soo bixseen iyo mid u soo socdaasheen oo damagranaysa ugu timaadeen walaalihiina dhibta haystay in la aragtaan runtii in ururka kulan waan mahad waan uga mahad celinaya تبرعاتك أي بحياني سوء قارسيين ولا لهو ده قبل كساحل محمود إيقا أو يسوقنا أهم مامولاها عسبتالة ده مقالة ده بربرة أي يسوقنا كو أماني أوروكا كولان ديقاها إيه هاد يتشير سوء قارسيين عسبتالة ده مقالة ده بربرة إيه كالدوان يسوقنا شاقين إيه هراو سوء قارسيين عسبتال كوين إيه مقالة ده بربرة قلب سوقو تشراء قلب كعريامين تا قلب كا قلين كيولي با قلب يدا لغو إيقو gabagabadii ayaa waxa ay haweenkan ka socday kulan UK ay kormeer ku soo mareen isbitaalada magaalada Berbera sida isbitaalka dhimirka iyo kuwa kale ee Bukaajiifka iyagoo oo halkaasii warbixin mar labaad ku siiyay maamulaha isbitaalka magaalada Berbera Maxamuud Ciige oo isagoo si faahfaahsan ugu waramay xaaladda isbitaalada ee magaalada Berbera kulan la dardaarmay inay halkaasii ka sii wadaan caawimooyinka iyo deeqaha ay ugu soo deeqayaan isbitaalada magaalada Berbera Ilaahay Raxmaan Raxiim Alxamdulillaahi Rabbil Aalamiin Assalaatu Wassalaamu على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله أجمعين. أنا هلكن وحن مرات كسر نقضي أنا يقول إبن حفيز كي هذا اللي هذا أنا كنا سوى دوية كولن قرب تشوجا كولن أنا آدي آد ملك استوانو أنا قف فرحت بين نوتهاي وحن كل بملو تجينا وفرحت ويان وايدت كودي بكفر حيين أنا قلنا وين كفر حنا يجا أن يعني هي قرب تشوجنا يا أنا قاه محمد عيجا يوسف مع ملاح استار كجود إبربرة أنا أدب أقول ما حد علنا يأكلن وحقا وحين لقبتين وحيا بها هذه مك واحد هذه الصوت صا استوردي وينوب وحن وحن نقول شراء قلب كعريامينت قلب كعريامينت بيشم كأيكو سعنيين هذا نقدان باسكي لديه هذا نقدان كراتشس كي كل جو بودي هذا نقدان واكن صبر كي بيشم كأيكو سعني أترى سامدس كي بيشم كل جو لا يجي أركوتشتا إسكان هذه الحمد لله رب العالمين ما أنت معني ما ملاين كرنا كلها أنا قمر كار استال كدي مركز شغني إما كلام حد شغنا استال كي نيجود أدب نقول ما هذا علنا يا أركاس سيدا ونعكسنا إنه شقير هل هاي سكينا بحوي كلنا يسود وهذا ويلكم كلهم كل كنا بديا يعني نقصه بطبعا لو انا وحقبت كني وان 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 عديني ملك استرا هدو ماير نقض هدو بري ساب كي هي هدو مامل كي عافمات كي قبل كي هي وان وشيغنا وحقبت كني الى هينا ما قرينيو وحي الى هي قريه ما واحد قبتيني وا واحد ويان الى هي هيدي غرغارو الى هي غرب كينا هغلو الله هيدي غرب غلو انا غنوا وادي سوغينا دد كينينا وادي سوغيان والسلام عليكم ورحمه الله وبركاته محمد عبد الله سو فرسته سومالي شانل مغالده بربره